السلام علیکم، کیا حال چال ہن فرینڈ؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ میں امید کریندا تساں ٹھیک ہوسو، میں وی الحمدللہ ٹھیک ہاں۔ تاں دوستو، تساں ݙیہدے پئے وے دھک سرائیکی یوٹیوب چینل۔ تاں میں دھک سرائیکی یوٹیوب چینل دا میزبان عبداللطیف محبتی، جو کہ تساں ڄاݨدے وے، محبتی سندیلا دے ناں توں میں مشہور ہاں۔ تاں دوستو، میرے ڈرامے تساں ݙیہدے وے، ٻہوں زیادہ محبت ݙیندے وے، میں تہاݙا ٻہوں شکر گزار ہاں۔ تاں دوستو، اڄ دی ویڈیو ٻہوں ہی شاندار ہے۔ اڄ دی ویڈیو میں ݙساوݨ والا میرے استاد اکرم نظامی صاحب، جنہاں کوں میں دلوں استاد تسلیم کرینداں، اور اس توں علاوہ دیگر جیڑھے اساتذہ کرام ہن میرے، بلکہ میں کہیں کوں، یعنی کہیں نال واسطہ میرا کائنی تھیا، اس توں باوجود میں انہاں کوں دل نال تسلیم کرینداں کہ میرے استاد ہن۔ جتنے وی فنی ایکٹر ہن، اس توں علاوہ ٻئے وی ایکٹر ٻہوں زیادہ ہن، میں انہاں کوں سارے کوں دلوں تسلیم کرینداں، استاد ہاں، استاد منینداں۔ تے اکرم نظامی صاحب کوں میں ٻہوں زیادہ پسند وی کرینداں، انہاں نال محبت وی کرینداں اور انہاں کوں استاد وی منینداں۔ تاں دوستو، بنا ٹائم ویسٹ کیتے چلدے ہیں اپݨی ویڈیو طرف۔ اڄ دی ویڈیو جیڑھی ہے، میں اکرم نظامی صاحب دی آواز وچ تھوڑا جیہا ڈائیلاگ مریساں۔ تاں سارے دوست میکوں کمنٹ ݙسیسو کہ میں انہاں دی آواز وچ ڳالھ کر سڳدا یا کائنی کر سڳدا۔ تاں شروع کریندے ہیں۔ واہ میݙا مالکا، اڄ تاں کیݙے سوہݨے بندے دے ہتھوں روزی ݙیوائی ہئی۔ اڄ تاں نشئی ٹائٹ تھیسن، ٹائٹ۔ اچھا، جیڑھا بھرا نشہ کریندا ہووے نا، ولا شرم نہ کریسی، میکوں ݙسیجو جو میں ولا انہیں چیزیں دا کاریگر ہاں۔ شرم نی کرنی، خیر ہے، رل تے ہک ݙو سوٹے لا گھنسوں، ایندے وچ کیڑھا ہݨ بھیݨ دی پتری مر ویسوں۔ تاں لازمی میکوں ݙسیسو تے ول رل کے نشے کریسوں۔ اڄ تاں تہاکوں پتہ ہے کیݙے سوہݨے بندے دے ہتھوں اللہ روزی ݙیوائی ہے۔ میݙی تاں سگریٹ ہی ڈھہہ پئی ہے۔ چلو کوئی ڳالھ نی، ہک سگریٹ دا ہݨ کیا، اڄ تاں نشے ٹائٹ تھیسن، ٹائٹ، سکٹاں ہی سکٹاں گھنسوں۔ اچھا، میرا نال آلا جیڑھا بندہ ہے، او تاں ہے کائنا شیتا ربڑی، او تاں استاد اکرم نظامی نال ودا ہوسے۔ چلو کوئی ڳالھ نی، کلھے کلھے نشے کر گھنسوں، او مکالا تھیوے، جیڑھے ویلے میرے نال ہوندے، میرا مکالا کروا ݙیندے۔ چلو کوئی ڳالھ نی، تساں تاں میرے نال ہیوے۔ اچھا، ایہا خبر کہیں کوں ݙسیجو نا، ولا اوہو نہ ہووے میں پکڑیج پوواں۔ اے ݙیہدے پئے وے لاکٹ جیڑھا میں پائی ٻیٹھاں نا، اے تقریباً 3 کروڑ روپے دا ہے۔ او، میرا مطلب ہے 30 روپے دا ہے۔ اچھا تاں دوستو، ول ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ۔ اوں ٹائم کیتے اللہ حافظ۔ اچھا دوستو، ݙیکھو، میں محنت کیتی ہے، ٹھیک ہے نا، انہاں دی آواز وچ میں کوشش کیتی ہے، لیکن انہاں دی میں کڑاں وی کینوی، میں انہاں دے پیراں دی دھول وی کینوی، لیکن میں انہاں کوں استاد منینداں، دلوں استاد تسلیم کرینداں، اور انشاءاللہ ٻہوں جلد میں انہاں نال ملاقات وی کرݨ والا۔ میری ہک دلی تمنا ہے کہ میں انہاں نال ملاقات کراں، تاں میرے واسطے دعا وی کرنی ہے۔ تے کمنٹ باکس وچ نا، اچھا، جیڑھے میں ڈرامے بݨائے نا، سارے بھائیاں نے محبت ݙتی ہے، الحمدللہ، الحمدللہ۔ جتنے وی کمنٹ ہن، میکوں ساریاں نے میرے نال محبت کیتی اور اچھے اچھے کمنٹ کیتے ہن، بیڈ کمنٹ کہیں وی کائنی کیتا۔ تاں میں ایں چیز دا وی ٻہوں وݙا شکر گزار ہاں کہ یار تساں دوست میرا اتنا محبت کریندے ہو، اتنا سپورٹ کریندے ہو بنا مطلب، تاں یار ٻہوں ٻہوں شکریہ۔ اچھا، جیڑھے بھائی میرے ڈرامہ کینی ݙٹھے کھڑے، میرے، یعنی ڈرامہ وزٹ انہاں کینی کیتا ہویا، تاں او میرے چینل کھول کے لازمی میرے ڈرامے وزٹ کریسن اور انشاءاللہ اچھے لڳسن میرے ڈرامے۔ یار میں اصل وچ بالکل کلھا ہاں نا، میں ہک تاں اتھاں دکان چلیندا، موبائل شاپ میری اپݨی ہے، تاں او دکان چلاوݨی ہوندی، اس توں باوجود ڈائریکٹر وی میں آپ ہاں، پروڈیوسر وی میں آپ ہاں، رائٹر وی میں آپ ہاں، تے تہاکوں پتہ ہے ایکٹر وی میں آپ ہاں۔ تاں دوستو، انشاءاللہ ٻہوں جلد اللہ تعالیٰ تہاݙے دعاواں نال میکوں کامیابی ݙیسی، اور دعاواں وی کرنیاں تے نال نال سپورٹ جیویں کریندے آندے ہو، اونویں کرنی ہے۔ تے جیڑھے دوست نیو ہن میرے چینل دے اتے، لازمی میرے چینل کوں سبسکرائب کر ݙیسو تاکہ میرا حوصلہ افزائی تھی سڳے۔ تے اپݨے کمنٹ باکس وچ اپݨی رائے دا اظہار لازمی ݙتا کرو تاکہ ساکوں پتہ لڳ سڳے کہ فلانے حالات دے اتے وی ویڈیو بݨائی ونڄے۔ تے جیڑھے جیڑھے حالات تہاݙے سامݨے اکھاں تے اڳوں گزردے پئن، نیگیٹو ہن یا پازیٹو ہن، یعنی غلط ہن یا صحیح ہن، او میکوں کمنٹ باکس وچ لازمی ݙسیسو تاکہ میں اوندے اتے ڈرامہ بݨا سڳاں۔ کیونکہ ہݨ آل راؤنڈر جتنا وی چیزاں تھی چکیاں ہن، غلط تھی چکی ہے یا صحیح تھی چکی ہے، اوندے اتے ڈرامے وی بݨ چکے ہن، ویڈیوز وی بݨ چکے ہن، موویز وی بݨ چکے ہن۔ ہݨ کجھ نواں گھن کے آوݨا چاہندے ہیں نا اساں، تاں او ساکوں لازمی اپݨی رائے دا اظہار کریسو۔ اگر کہیں کول وی کوئی اچھا سین ہے، اگر کوئی رائٹر ہے، تاں او میکوں لازمی کمنٹ باکس وچ ݙسیسی، ول میں اوندے اتے ڈرامہ بݨیساں۔ تاں ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، اوں ٹائم کیتے اللہ حافظ، اپݨا ٻہوں خیال رکھیسو۔